گیلو عیسی اندام کمیته ناوندی یا پارتی دموکراتا کردی سوری جکوبانی لگل منه که گیلو بخیراتی سبب چیه ترکیه هر دمه هر کو پروبلیمک چید به کوبانی تهدید که مثلا وی جاریش دبیجه افجنا کو تی توان بار کرن کو لإستانبول بيت تقنية رابطة بيجي أمر إخوة تعليمات كوباني استاندنا يعني جرينجيا كوباني ده مسألة ده شيء وسبب شيء كهردمي كوباني تين زمان سپاس بۆ تۆش بۆ گوهداران ئەنها دەبێژێن کۆبانی بیە ناونیشانێکی هاتێ ناسکردنە بەسەر ئاستا ناونەتەوی کۆبانی لە پێش تەرورا داعش شەر کرد و داعش ji کۆبان da dest bişkênandina wî bû tal baxwazê sekiniye yani ev jî wek navnîşanekî civaka navnetewî jî ta radeyekê bibêyekê da girêdayê ye yani gava çi şandeyên navnetewî gava berê xwe din Rojava Bakurî Sûriya dixwazin ille serdalî Kobanê bikin ji ber di wê çarçeve de girêdayê ku ev bajarê ku hat rûxandin bajarê ku bi keç û portên xwe bi sedan jiyana xwe ji dest da ji bo dawî li terûrê bînin di hindir vî bajarî da ji bo vê yekê jî ev jî bê pirsgirêkekî ye yani li cem dewleta Tirkiyê Kobanî di bawerya Tirkiye da ba divê gava ku girê spî û serê kanî ha dagirkirin divê wê demê Kobanî ji bihata dagirkirin lê roja îro yani koalîsyona navnetewî jî û dewletên hevpeymanê hêzên Xefredê di herême da vê destekê nadin Tirkiyê Tirkiye ji wê konavê da heta vê rojê jî hewz dê kanibê opozisyonekî bejayî li dijî Kobanî bikarbîne ta kanibê herêmê dagirkirî ji serê kanî girê spî ta bige Efrîn û bige Idlibê bi heta girê de ez dibêjim ji bo vê yani Erdogan dixwaze ji aliyan da yani alîkî dixwaze naskirina xelkê ji Kobanê ra dixwaze carna cîhan çawa naskê Kurd Kobanî yani gava Kobanî rewşa wê lewaz wê rewşa Kurdan rewaz dibe yani gelek caran şandeyê Kurdên Bakurî Sûriya û hewildarên xwe dikin gava peyva Kobanî tê ew Kobanî wek Kurd nas dikin Kobanî wek Rojava nas dikin yani ji ber vê yekê ji Erdogan dixwaze vê semboliya Kobanî bişkêne yani dixwaze bala cîhanê bikişîne û xelkê Kobanî û Kobanî ne diş terûrê ne terûr ji Kobanê de dest pê dike ez dibêjim ji vê dixwaze Erdogan vê yekê dike ji ber çi qasa hewldanê xwe kir kanibê vê yekê bişkêne dewleta Tirkiye heta roja îro nikan bû ev yek bişkênanda ji ber di bingehda civaka navnetewî nas kir ku Kobanî çi ye û koalîsyona navnetewî jî ev yek nas kir ku Kobanî bajarekî û xelkê wê heta dawî li dij terûrê ne şer li hember terûrê dikin lê dewleta Tirkiye dixwaze bihaneyan digere ta ku kanibê jinûba اف جن كاك جيلو ببور اف جنا كو نوي تشيبو احلام البشير هيك الكوباني هاتيه ديتن يعني قد هاتيه كوباني يعني جي قيد ميدين ويل الروجافاي كردستاني هنا اف كيف ev li gor hatî diyarkirin û xwedî xwe li Somalê derketin ev keçik çawa gişt Kobanê û çawa ji Kobanê gişt Efrînê û çawa ji Efrînê gişt İstanbul û çima roja îro darin li malekî Kurdî Efrînê dikin nîvan ew dixwazin vê girêkê têxin Istiyê Kurdan ev ji aliyan dewleta Tirkiye dixwaze diriya hêzên wê tarî û ergenekon û ev kesên ku karê şevê di Tirkiye dikin têrê dike Tirkiye wek Fêsal Miqdad jî got yani bi hezaran û hezaran terûr ji erdê xwe derbas hindir axa Sûrî kirin û axa Rojava kirin yani terûra hindir Tirkiyeyê heta da wê têra Tirkiye dike Tirkiye bişine deran kes nikare terûr hindir Tirkiyeyê bîne ev lîstokekî hêzên wê tarî ye hêzên ewlekariya Tirkiye ji alîkî ta ku belkî kanibin dîna xelkê Rojava xelkê Kurd bişkênin û ji alîkî jî siverocê da kanibin peyva Kurdî di hindir Tirkiye da jî kanibin di hilbijartinan da zora hedefê bibin Kurdan girêdin terûrê da yani lîstokekî geniye em ji halekî ji hindir da dixwaze
آلوزی پرسکری که که هندر ترکیه در خیدر با گلک کریز در ترکیه در رودانه کریزا سیاسی کریزا آبوریا دخوازه به یکی در خیدر با استنور خواه بیجش در با پیلیان دی بیجه آشکره دی بیجه وزیر کار در با دی بیجه یا جه باشوری کرسان هاتیه از تروج مراته یا جه روزابای سیاته يعني بحث هندري خناك يعني أفرض كذا كي جدية تركيا تيجي جيان دكية. بله هون لقال أمريكان آخفين لسرفان تهديدين تركيا وان بسيرو جنداوي. نها بريخ مصر. لبشتي كشاندك أمريكي فبلنج 25 كسان درباس روجابابون وسردانا كوبا نكرن جاري كديج هر وقت فتكس كرن كأفريم وارزدار كريج نوبا يعني دبالا وان ده بالكتا دخونا كده يعني وك الجبو وان وك بروجا وك الروجا وانا كوكا بنيرن بالكي روجا كباجر باهر ماشي اف تركيش بقى كده ترسي يعني تركي روجا ايرو هبونا كوباني وكريمكي لسرسينور وهريمكي شيني هو نشرجي هو كردن وراهشتنا كشا خلق هو وجبوه که تکوشینه دکن و پرانیا کسیم کد هندک کوبان دمایش بوه که تکوشین کرنه ترکیه دخوازه دین خلق کرد هندک کوبان دا بشکنه اب روسیا ترکیه ل امریکا ادی بیجه و کلسان نانتوی دره نادن ترکیه و ترکیه نکنه جبار لیستوکا کد خازه بکه تخستوی کوبانی و ترکیه کانه به سوجبه یکی بگره و ترکیه نکنه که ادی بیجه نه سربه یکی و تشتک دیرک تشتک تنه به امریکا را جبر دبرگه دا تمامی سازیم که و این سیاسی و این ردبری و یکنی لشکری دندر روجاوا با کل سوره دا کار تندرون و کدلندر استانبول لابری شرمزار کرن و گوتن تکلی مبدا یکیرا تناند به ترکیه الخدا گره به ترکیه الخدا گره او ترورا کلشنه روج آباد شنه با کل سوریا اب روجانا درون کردی خلکی دکن آرماجا ترورا خود به ترکیه در جمع برده امج ترورا ترکیه روزانه زیانه دبینن ام نکانن گفن سر امن ترکیه و اولکاریا ترکیه بخور و اب یک نه احلام البشیر الجمع و نه کشکک کرده و نه هاتی کوبانیه قبل عفرینه بیجی اوجی الجمع هذا البلد تركيا بويا بلد تركيا هو كان ورد شمال عفرينه وشمال عفرينه در باس ورديه ام نه العفرينه قد فان تهديد تركيا يعني ترسك دنافا خلقي كوباني دا تشيكر يعني جيان ور نورمال انها هذا بيجي خلقي كوباني البشتي قال لك غورنتي تركيا وجانسوريه تركيا وقفن روجانا دي خلقي كوباني دي راحتيه يعني اب رنگ ترکیه دخوازه به خلق مبری بینه یان هرمه فالا بکه اد بیجم او یک نای چکرنا مجیا خلق جانا خواه نورمال دومینه و تپرسلک تنانه و کوبانی هرمه که آرامه و آرام بمینه و خلق خویله و ملت شانازه به روشا کتی دا جیان دکه ام تکوشینه که کند هندر سوریا دا ام ایشه مجد سینوری جیران تنه ام تکوشینه که هندر سوریا کن خباته که هندر سوریا کن تا امکانه بر امو پوزیشن سوری و ریدوبر شامه امکانه بر روزا که جوجان و پرسکری که خلق سوری چهار سر بکن سوری که آوا بکن که خلق سوری کی جه خاطی دا بگره ما بس ما ابا امنن بدر که ما صوتوک آوا نکرین دیجی جیرانان و من صوتوک آوا کرین دیجی خلق سوری ام بونه جیان هدبش مدای پیش خواه تکبا جیان آشتینه مدای پیش خواه و خلق هندر روجا خلق روجاوی کردستان دا جیان دکه وقت برام بهبرا جیان دکه بیت پرسکریک و پرسکریک خاطرانه ام دویدام جیانا ما ابر جیانا ما نل ام تکوشینه دکه تا امکانه بین زیانه بگیمین دولتا ترکیه نه ام دویجن ترکیه چه نکنه پرسکریک خواه هندوری چهار سر بکه آروزی خود چهار سر بکه بخبرا نخه ترور خود نخه داوی خلق کوبانه ام جبه تروره دورن ام لدوري ترورنا چاندا ترور ام رد کن و ام او ایرشی لاسطنبول چی بيجي شرمزال کن کاری که تندره و لافجار کدین تلیه استخبارات ترکی و هزه ارگانکون و هزه تاریخ ترکی لدوبه لیستوکه گلو عیسا اندام کمیته نواندی پارتیا دموکراتی کردی سوری کو پارتیا که ریببری خسره جکوبانی میوانی مبوی گلک سپاس